سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. امروز قراره گردشی داشته باشیم به شهر زیبای کلاچای. شهر کلاچای دومین شهر از شرق گیلان هستش. امیدوارم که تا آخر این گردش با ما همراه باشید. Thank you. خانم.